تڪرار، هي تڪرار. مراد، نواب خان سڀ حدون پار ڪري ويو آهي. ڇا اڃا به مان درگذر ڪيان؟ ان کان سٺو ناهي ته ڏيان نواب کي ڪک واري بندوق. سوچيو اٿئي ان کان پوء ڇا ٿيندو؟ مڃان ٿو ته 14 سال سزا اچي ويندي يا وري ڦاهي. جيڪڏهن اختلاف آهن ته صرف ۽ صرف نواب خان ئي اسان جي وچ ۾. نه ئي اسان توسان اچايو آهي ۽ نه ئي وري تون دشمني ڪرڻ جي ڪوشش ڪر. جيڪڏهن ٻيهر وچ ۾ اچڻ جي ڪوشش ڪئي نه. مفت ۾ ماريو ويندي. ضمير، ڇا مان هن کي ڌمڪي سمجهان؟ هاڻي توکي ٿي نه پڪ شڪ جي بنياد تي. ابا، هن موئي جون ٽنگون پاڻئون ڪڍ. ٻانهن ڪلهن کئون ڪٽيس، مون کي ڍڍري ٺاهي ڏي. امان جي چوين ته هڪ ئي ڌڪ سان منڍي ڌڙ کان ڌار ڪري ڏيانء. پهريان پڪ ڪرڻ ڏي ته ڇوري هتان نڪتي ڪيسان آهي. اسان جيڪڏهن اهو الزام موسيٰ مٿان هڻون ٿا نه ۽ ڇوري کي وٺي وڃڻ وارو ڪو ٻيو نڪتو ته پوء موسيٰ هوش وڃائي ويهندو ۽ موئي مارائي کان سوا نه بيهندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.